حضرت شاهه عبدالعزيز محدث دهلوي رحمة الله عليه رسول الله صلي الله عليه وسلم جن جي صورت جي متعلق به اختصار سان ۽ مقام جي متعلق به اختصار سان ان چند الفاظ ۾ بيان ڪيو آهي. اي حسن ۽ جمال وارا، اي انسانيت جا سردار، توهان جي روشن چهري منجهان چنڊ روشني حاصل ڪئي آهي. ڪما حقه ثنا ممڪن ئي ڪونهي. الله رب العزت کان بعد بزرگ ۽ بالا قدر جيڪڏهن ذات آهي ته اها اوهان جي آ. مختصر ڳالهه اها آهي يا شاهه عبدالعزيز محدث دهلوي رحمة الله عليه ان چند الفاظ ۾ رسول الله صلي الله عليه وسلم جن جي صورت جي متعلق ۽ رسول الله صلي الله عليه وسلم جن جي مقام جي متعلق بيان فرمايو. رسول الله صلي الله عليه وسلم جن پنهنجي حيات طيبه ۾ عدل ۽ انصاف تي زور ڏنو. انصاف قائم ڪرڻ جي لاء رسول الله صلي الله عليه وسلم جن باضابطه تعليم ڏني ۽ رسول الله صلي الله عليه وسلم جن پنهنجي حيات طيبه جي آخري حصي ۾ جنهن شيء جي مٿان تمام گهڻو زور ڏنو اهو هو نماز جو مسئلو. جڏهن رسول الله صلي الله عليه وسلم جن هن جهان کي الوداع چئي رهيا ها، ان موقعي تي سائين جن بار بار نماز جي تلقين فرمائي. الصلاة الصلاة جي امت. نماز جي پار اٿو، نماز جي پار اٿو. سائين جن پنهنجي حيات طيبه جي آخري حصي ۾ نماز جي تمام گهڻي تلقين فرمائي. ۽ امت جي صورتحال ڇا آهي؟ نماز کان پري آهي. هي سيرت جا جلسا ان شيء جي اسان کان تقاضا ڪن ٿا ته اسان نماز جا پابند ٿيون. رسول الله صلي الله عليه وسلم جا امتي سڏرايون ٿا. رسول الله صلي الله عليه وسلم جن پنهنجي حيات طيبه جي آخري حصي ۾ نماز جي لاء تمام گهڻي تلقين ڪئي آهي. چوڻ واري چيو، الصلوة الصلوة امتي امتي وقت رخصت يهي ورد سرڪار هي. الصلوة الصلوة امتي امتي وقت رخصت يهي ورد سرڪار هي اور يهي امتي اس خدا ڪي پناه جن ڪو سنت پي چلنا ڀي دشوار هي. ته منهنجا محترم دوستو هي سيرت جا جلسا تقاضا ڪن ٿا اسان کان ته اسان نماز جي پابندي ڪيون ۽ حق وارن جو ساٿ ڏيون. رسول الله صلي الله عليه وسلم جن حق واري رستي جي تلقين فرمائي آ ته حق وارن جو ساٿ ڏيو ۽ هن وقت جيڪڏهن مان شرح صدر سان چوان ته اها حق واري جماعت جيڪڏهن آهي ته اها هن دور ۾ جمعيت علماء اسلام آهي. جمعيت علماء اسلام حق واري جماعت آ، هر وقت ڪلمو حق جو بلند ڪيو آ، حالات جي پرواهه ناهي ڪئي، پوري امت مسلمه جي ترجماني جمعيت علماء اسلام جا اڪابر ڪن ٿا. ايتري قدر جو غزه جي مسلمانن جي ترجماني جي نتيجي ۾ پاڪستان ۾ جمعيت علماء اسلام جي ٺهندڙ حڪومت جي قرباني ڏيڻي پئي، ليڪن اسان چئون ٿا اهو سودو سستو آ ۽ يقيناً اسان پنهنجي رب جي آڏو سرخرو رهنداسين ۽ رسول الله صلي الله عليه وسلم جي آڏو به سرخرو رهنداسين ته مسلمانن جي ترجماني ڪئي ٿسي، امت جي ترجماني ڪئي ٿسي، مظلوم مسلمانن جي ترجماني ڪئي ٿسي، جيڪڏهن ان جي پاداش ۾ اسان کي اسيمبلين کان ٻاهر رکيو ويو، ان شيء جي ڪا پرواهه ڪانهي ڪا. ۽ اسان مطمئن آهيون جي ان حج تي هلون ٿا اسان کي اطمينان آ ۽ انشاء الله مستقبل اسان جو آ، ساٿ اوهان جو رهي، مستقبل جمعيت علماء اسلام جو آ، ساٿ ڏيندؤ نه انشاء الله. پوء ميرپورخاص جي تياري آهي؟ ڇا جي لاء هلنداسين؟ ڪونهي معلوم. مفتي محمود ڪانفرنس، مفڪر اسلام حضرت مولانا مفتي محمود نور الله مرقده جي ياد ۾ ميرپورخاص ۾ جمعيت علماء اسلام مفتي محمود ڪانفرنس ڪرڻ وڃي ٿي. ان ۾ اسان کي شرڪت ڪرڻي آ. تيار آهيو؟ چئو انشاء الله هر ميدان ۾ ساٿ ڏيندؤ. ۽ اڳتي نومبر ۾ شهيد اسلام ڪانفرنس جي به تياري ڪيو. جماعت جي طرفان باضابطه جيڪا سڏ آهي اها پرين ڊويزنن کي ايڏانهن جي لاء آهي ۽ هنن ڊويزنن کي شهيد اسلام ڪانفرنس جو سڏ آ. لهٰذا ٻنهي پروگرامن ۾ اسان کي شرڪت ڪرڻي آ. انشاء الله ڀرپور طريقي سان شريڪ ٿي ڪري جمعيت علماء اسلام جي مورال کي بلند ڪنداسين. ساٿ رهندو نه انشاء الله. بس علماء ڪافي موجود هن، مهمان مڪرم به موجود آهن، لهٰذا مان ڊگهي ڪا گفتگو ڪرڻ نه ٿو چاهيان، لهٰذا ڪو موضوع مان نه کنيو ۽ اختصار سان اهي چند ڳالهيون عرض ڪيون آهن. دعا آهي ته شال الله تعالي منهنجي هن حاضري کي قبول فرمائي، اوهان جي ٻڌڻ کي قبول فرمائي، منتظمين جي انتظام کي قبول فرمائي. رب سائين علماء حق سان جياري ۽ علماء حق جي زمري ۾ هي ماري. وآخر دعوانا ان الحمد لله رب العالمين.